تہاݙی اپݨی مرضی یار، تہاݙا اپݨا مزاج ہے۔ میݙے ول ݙیکھو، آپ پڑھدے ٻیٹھے، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ پھوکاں مارے نے، او نہ ٻولݨ والی، او جیڑھی ٹر نہ سڳدی ہئی، جیندے ہتھ کم نہ کریندے ہن، او دروازہ کھڑکا کے آہدی کھڑی، بابا۔ سبحان اللہ۔ دروازہ کھول، میں تیݙی دھی بہرنگ۔ سبحان اللہ۔ بادشاہ دروازہ کھلوائے، ٻچی ٻاہر آئی ہے۔ بادشاہ بڑا خوش، مبارکبادیاں پیاں ملدن، محل جو خوشی دا سامان۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا تاں خوشی، لحظے بعد بادشاہ دا منہ لٹک۔ بادشاہ دا منہ لٹک۔ جیڑھے کلوز وزیر ہوندے نا، اے ݙاڈھے کلوز۔ میں تہاکوں کیا ٻیٹھا سمجھاواں، تساں آپ سیاݨے بندے وے۔ او جیویں خان صاحب دا ڈبو چوہدری ہے۔ ٻیٹھے ہو ڳئے ہو۔ جیویں او سیدھا ٹلی آئی۔ اے جے کلوز جیڑھے ہوندن، مشورے ݙیندن۔ آپ وی ڈھکیندن تے بادشاہ میں کوئی۔ ہاں، من بدے۔ اے کلوز جیڑھا وزیر ہے، قریب آئے۔ ہیں سائیں؟ اے ہݨے تاں خوش آوے، تے ہݨے ہݨے کیا بݨے، منہ کیوں لٹک ڳئے؟ بادشاہ کن۔ اے میں جخت آ کے آپ مار ٻیٹھاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھے جخت مار ٻیٹھے، خیر ہووے، کہیں جخت ماری وے؟ آکھے اعلان کروا ٻیٹھاں، جیڑھا میݙی دھی دا علاج کریسی، آرام آ ڳیا، منہ منگیا انعام ݙیساں۔ میکوں کیا پتہ ہے فقیر، میݙی دھی دا علاج، دھی تاں ٹھیک تھی ڳئی ہے۔ ہݨ آکھے ݙریا ٻیٹھاں کݙاہیں انعام اچ میݙی سلطنت نہ منگ گھنے۔ اے میݙی سلطنت نہ منگ گھنے۔ ایہا آواز پہنچی ہے بابے فرید دے کن۔ فرمائے نے، اوئے وزیر، بادشاہ کوں آکھ، میکوں تیݙی سلطنت دی لوڑ کائی نہیں۔ رب ساکوں جیڑھا مقام ݙتے، جیڑھے خزانے ݙتے، اوندے وچ کہیں شے دی تھوڑ کائی نہیں۔ سنبھال توں اپݨی حکومت، ساکوں لوڑ کائی نہیں، پریشان نہ تھی۔ ولا بادشاہ خوش تھی ڳئے۔ آکھے چلو، ماشاءاللہ ݙاڈھے چنڳے ہی وے، چلو مہربانی کرو، چلو زیادہ نہیں، چلو کجھ تاں گھنو، کجھ تاں قبول کرو۔ فرمایا کئی شے نہیں، ایسی ایویں تھوڑا جیہاں بس ایویں۔ فرمایا کائنا کائنا، میں کجھ نہیں گھندا۔ ایسی چلو ایویں ہک گھڑی تے ݙینے، ہک قلم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے وے صدقے۔ کیݙے سیاݨے بندے ٻیٹھے وے ہیں۔ اے ہک گھڑی، چلو ہک دا پین، چلو اے تاں گھنو۔ آپ نے فرمایا، میکوں کئی شے دی لوڑ کائی نہیں، کجھ نہیں گھندا۔ اے جیڑھے ول ول اصرار کیتے، آپ نے فرمایا، جے ول ول مجبور کرینا ہے، کجھ ݙیوݨا چاہنا ہے، تے ول ایویں کر، میکوں مال دی لوڑ نہیں، میکوں ایویں کر، اگر راضی کرݨا چاہنے، انعام ݙیوݨا چاہنے، اپݨے محل دا دروازہ کھلوا، کھڑکیاں کھلوا، میکوں محل دی چھت تے چڑھا، ہک واری چھت تے چڑھ کے میکوں بانگ پڑھݨ ݙے۔ صدقے، صدقے، ٻول۔ ہک واری میکوں اذان پڑھݨ ݙے۔ اوں ویلے بانگ آہدے، ساݙے جوانے کوں بانگ دا پتہ کائے نہیں۔ او وی فقیر، او بادشاہ وی لکیر دا فقیر آ۔ آکھݨ لڳا، اے ایسی او فارسی لفظ دی کیویں، این چیست بانگ، کیویں آہدن؟ اوں آکھے، اے وزیر کوں آکھݨ لڳا، اے بانگ کیا ہوندی ہے؟ وزیر آکھیا، مریں، سستی جان چھٹدی پئی ہے۔ بچ ڳئے، حکومت وی بچ ڳئی ہے، دھی وی بچ ڳئی ہے، آپ وی مویا بچ ڳئے۔ آپ وی بچ ڳئے۔ نہ جو ہئی کوئی جنرل، آپ وی بچ ڳئے، کہیں دے ہتھے نہیں چڑھیا۔ بس سیاݨا بݨ، ہݨ چپ کر، دھڑ وٹ، اے بانگ پڑھݨ ݙے۔ اوں آکھے بانگ کیا ہے؟ اوں آکھے اے ہے مسلمان، اے جیڑھے مسلمان ہن نا، اے بانگ اذان پڑھدن، ݙو چار جملے، اے چھت تے چڑھسی، کناں اچ انگلی پیسی، تے ݙو چار جملے پڑھدا تے لہندا تے او پیا ویسی۔ اوں آکھے جے ایندے ایہا ڳالھ ہے نا، ول جلدی کرو، جیویں آہدے اونویں کرو، دروازے کھولو، کھڑکیاں کھولو، روشندانی کھولو، اینکوں چھت تے چڑھاؤ، اینکوں آکھ جتی اذاناں پڑھدیں پڑھ۔ ٻولو تے سہی۔ ایمان والو، بابا فرید چڑھیا ہے کوٹھے تے۔ ہائے، ہائے، ہائے۔ کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، گھر گھر پئی ٻلدی اڳ۔ ہݨ مائی کوں کیا بیٹا پڑھاواں تے کیا بیٹا سݨواواں؟ اے مرشد، اگر ناراض تساں نہ تھیوو، تاں ول جیڑھے نہیں ٻولیندے، جیڑھے ٻولیندے ٻیٹھے، انہاں دی ڳالھ نہیں، جیڑھے نہیں ٻولیندے، انہاں کݙاہیں نہیں ٻولݨا، انہاں دے بارے تاں سلطان العارفین، سلطان باہو رحمت اللہ علیہ آپ ہی فرما ڳئے، کوڑ تمے کوڑ تمے او کدے طرب زنا بݨدے اوئے، کوڑ تمے اوئے کدے طرب زنا بݨدے، تے بھاویں توڑ مکے لے جائیے۔ او کاواں دے پتر، او کدے ہنس نہ بݨدے، تے بھاویں موتیاں چوگ چڳائیے۔ او کھارے کھوہ، اوئے کدے مٹھے نہ تھیوے، او کھارے کھوہ، اوئے کدے مٹھے نہ تھیندے، تے بھاویں 100 مݨاں کھنڈ پائیے۔ ایمان والو، بابا فرید چڑھیا ہے کوٹھے تے، ایویں انگلی پا ݙن کناں دے اندر، مدینے والے پاسے منہ کر تے آہدن، آقا، ہݨ اذان میں پیا ݙینا، اذان میں پیا ݙینا، ہݨ اذان میں پیا ݙینا، جیڑھی ڈپٹی لئی وے، او میں پیا پوری کرینا۔ ہݨ اڳاں تساں ڄاݨو، اذان ڄاݨے یا اذان والا ڄاݨے۔ اللہ دی قسم ہے، ایمان والو، بابا فرید کوٹھے تے چڑھے آئے، کناں اچ انگلی پائے، آپ اذان بنے دن، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اذان تے نہیں ٻولیندا۔ اذان تے نہیں ٻولیندا، میں فقیر دی آواز تے کیا ٻولیسی؟ أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول اللہ، حي على الصلاة، حي على الفلاح، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.